ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى لېكسىيەمىزنىڭ ئاخىرىدا ئادىتىمىز بويىچە سىز بىلەن بىر مۇھاكىمىدە بولايلى. بۈگۈن چىسلاغا 2020-يىل 10-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، ھازىر ئۈچ نۇقتىدا جانلىنىش. ئەسلىدىنلا جانلىنىپ ياكى باشلىنىش. ئۇيغۇر داۋاسى، كىشىلىك ھوقۇق داۋاسى، ئۇيغۇر مەسىلىسى، ئۇيغۇرنىڭ ئۇيغۇر ياكى مىللەت سۈپىتىدە تونۇلۇشى ئامېرىكىدا باشلاندى، ۋەتەنداش. ئامېرىكىدا باشلاندى، ۋەتەنداش. بۇ تارىخنى ئۆزگەرتەلمەيسىز، ئۆزگەرتىمەن دەپمۇ ئۇرۇنۇپ كۆرمەڭ. بۇ ساختىپەزلىك بىلەن كاززاپلىق ئۇ بىردەملىك ئىش. بۇنىڭغا ھەرگىز ئۆزگەرتەلمەيسىز. بۇ داۋا ئۇيغۇرنىڭ مىللەت داۋاسى، ئۇيغۇرنىڭ سىياسەت داۋاسى، ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇق داۋاسى ئامېرىكا قوشما شتاتلىرىدا باشلاندى. ئامېرىكا دېگەن ئىسىم بىلەن باراۋەر تۇرۇپ باشلاندى. ئامېرىكا دېگەن ئىسىم ۋە ئامېرىكا دۆلەت مەجلىسى دېگەن ئىسىم بىلەن بىرگە تۇرۇپ باشلاندى. بەزىلەر سىلەرگە شۇنى ئېيتىپ قويايلىكى، مەن قىلدىم بۇ ئىشنى، مەندىن باشقا ئادەم يوق. ئۆزۈڭنى تۇتۇۋالاۋەر. كىمسەن؟ قاچان كەلدىڭ ئامېرىكىغا؟ ما نۇقتىدا گەپ قىل. قانداق كەلدىڭ؟ ئامېرىكا سەن كەلمەستىن بۇرۇن ئۇيغۇر دېگەن مىللەتنى بىلمەيتتى. چىنىڭما؟ ئۇيغۇر دېگەن مىللەتنى، ھەيران قالغان ئىدىم مەن. بۇ توغرىدا ھېكايىنى كېيىن سۆزلەپ بېرىمەن. ئامېرىكا دۇنيادا ئۇيغۇر دېگەن مىللەتنىڭ بار ئىكەنلىكىنى بىلمەيتتى. بۈگۈن ئامېرىكا تونۇدى. ئەڭ ئاخىرى 6-ئاينىڭ 17-كۈنى باشتا ئېيتىپتۇ، ئەنگلىيە پارلامېنتىنىڭ ئەزاسى كرىس ئېۋانس ئۇيغۇر كىشىلىك ھوقۇق ۋە سىياسەت قانۇنى. پىرېزىدېنت ئىمزا قويغان قانۇن دېدى. بۇ يىل ئوتتۇرىغا چىقتى. ھازىر ئېۋانس، كرىس ئېۋانس نېمە دەيدۇ؟ بىزمۇ ئامېرىكىغا ئوخشاش، ئەنگلىيەمۇ ئامېرىكىغا ئوخشاش، ئۇيغۇرغا قانداق مۇئامىلە قىلغان بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرى بۈگۈن ئۇيغۇرغا قانداق كۆڭۈل بۆلگەن بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرى بۈگۈن ئەنگلىيە ھەم شۇنداق كۆڭۈل بۆلۈشى كېرەك. ئەمەلىيەتتە ياۋروپا كۆتۈرۈلدى. ئۆتكەندە بىر لېكسىيەدە سۆزلىگىنىمدە مەن دېدىم، ۋەتەنداش، ئۇيغۇر مەسىلىسى بويىچە ياۋروپا ئويغاندى، گېرمانىيە ئويغاندى، ئەنگلىيە ئويغاندى، فرانسىيە ئويغاندى، يەنە باشقا سكاندىناۋىيە ئاراللىرىدىكى چوڭ-كۈچۈك، چوڭ-كۈچۈك مىللەتلەر ئويغاندى. ئاسىيادا ياپونىيە، جەڭگىۋار ئىشلەۋاتقان ئاسىيادىكى ئاۋسترالىيە. قوشنىمىز، بېقىنىمىزدىكى كانادا، ھەممىسى غەرب دۆلەتلىرى، ئاسىيادىكى دېموكراتىك دۆلەتلەر ئويغاندى. ئويغاندى، ۋەتەندىشىم. شۇڭا بۈگۈن ئانگلىيە پارلامېنتىدا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يېقىندىكى يىغىنىدا گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ ئوتتۇرىغا چىقىپ سۆزلىشى، 39 دۆلەتنىڭ قوشۇلۇشى ۋە گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرى ماسنىڭ شىنجاڭغا مۇشۇ رەۋىشتە، مۇشۇ دەرىجىدە بىز شىنجاڭغا كىرىمىز، كىرىشكە يول قويۇشۇڭ كېرەك دەپ ئوتتۇرىغا قويۇشى بىلەن، مەن بۈگۈن ئەمدى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئالغا چىقىپ، ئەمدى ئانگلىيەنىڭ پارلامېنتى مۇھاكىمە، مۇنازىرە بولدى. ئەمدى بۇنىڭ ئىچىدە سىز دىققەت قىلىدىغان بىر نۇقتا، ۋەتەندىشىم، نېمە دەيدۇ؟ كرىس ئېۋانس ئەپەندى نېمە دېدى؟ بىز ھېلىقى قۇرۇق سۆز دېمەيلى، قاتتىق كۆڭۈل بۆلىمىز، قاتتىق تەنقىدلەيمىز. كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىل. بۇ گەپلەر ئەمدى ئاقمايدۇ. بۇ ۋاقىت كەتتى، بۇ دەۋر كەتتى. باشقا چارە قوللىنىشىمىز كېرەك. قوللىنىشقا تېگىشلىك چارىنى قوللىنىشىمىز كېرەك. چۈشەندىڭىزمۇ؟ قوللىنىشقا تېگىشلىك چارىنى قوللىنىشىمىز كېرەك دېدى، لېكىن كونكرېت ئېيتمىدى. ھازىر مەسىلە شۇ يەرگە يەتتى. بىز ئارىلىقتا ۋەتەنداشلار سۆزلىگەندە ئامېرىكا قوشما شتاتلىرى، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ ھازىر خىتاينى نېمە دەپ بېكىتىش؟ ئىرق يوقىتىش جىنايىتى سادىر قىلدى دەپ بېكىتىش مەسىلىسى ئامېرىكا قوشما شتاتلىرىدا مۇھاكىمىدە كېتىۋاتىدۇ دېگەن ئىدۇق. يېقىندىچۇ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى روبېرت ئوبرايېن نېمە دېدى؟ ئۈزۈپ ئېيتمىدى تېخى. سىياسەت بەلگىلەنمەي تۇرۇپ ئۈزۈپ ئېيتمايدىغۇ. نېمە دېدى؟ ئىرق يوقىتىشقا يېقىنراق تۇرىدىغان جىنايەت سادىر قىلدى. دېمەك، شۇ يەرگە يېقىنلاپ كەلدى. ئەگەر ئامېرىكا قوشما شتاتلىرىدا، ئەگىش بىلەن ئەنگلىيە پارلامېنتىدا، يېقىندا كانادا دەپ بولدى، ئەنگلىيە پارلامېنتىدا جۇڭگو شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىرق يوقىتىش سىياسىتى بىلەن شۇغۇللاندى ۋە مۇشۇ يولدا باستۇرۇش ئېلىپ باردى دەپ شۇنداق بېكىتىلىدىغان بولسا، ئۇنىڭدىن كېيىن خەلقئارا جەمئىيەت قانداق ھەرىكەت قىلىدۇ؟ بۇ سىزمۇ دىققەت قىلىدىغان، بىزمۇ دىققەت قىلىدىغان مۇھىم نۇقتا، ۋەتەنداش. مۇشۇ ئارىلىقتا مەن سىلەرگە بىر لېكسىيە تەييارلىدىم. بۇ لېكسىيە نېمە دېسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئاسىيادىكى تۆت دۆلەتنى، ھىندىستان ۋە سرى لانكا قاتارلىق تۆت دۆلەتنى زىيارەت قىلىشقا چىقىپ، ئارىلاپلا تەيۋەنگە چۈشۈپ ئۆتەمدۇ دېگەن مەسىلە بويىچە. بۇنىڭدا ئاخىرىدا يەنە بىرنى تەييارلىغانتىم، مەسىلەن، ئامېرىكا بىلىم خەزىنىسى ئىستراتېگىيەلىك تەتقىقات ۋە خەلقئارا مەركەزنىڭ مۇئاۋىن باشلىقى گرىن ئەپەندىنىڭ دېدىكى، پىرېزىدېنت ترامپنىڭ تەيۋەننى زىيارەت قىلىش مۇمكىنچىلىكى يوق، ھازىر سايلام دەۋرى، جىددىي پەيتتە دېدى. بىراق، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ تەيۋەننى زىيارەت قىلىش بۇ مۇمكىنلىك دائىرىسى ئىچىدىكى ئىشتۇر، دېدى. بۈگۈن ئەمدى ئالدىمىزدىكى ھەپتە، ئەتىدىن باشلاپ مۇشۇ ھەپتە دەيلى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئەۋۋەل ھىندىستانغا. ھىندىستانغا بارغاندا دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئەسپېر بىللە بارىدۇ. ھىندىستاندا ئىككى قوشۇلغان دىپلوماتىك ئەمەلدارلار ۋە دۆلەت مۇداپىئە ئەمەلدارلىرى قوشۇلغان كۋاد يىغىن ئۆتكۈزۈلىدۇ. ئۇنىڭدىن كېيىن سرى لانكىنى زىيارەت قىلىدۇ. قېنى، ئەمدى ئالدىمىزدىكى ھەپتە. مۇشۇنى قايتا تىلغا ئېلىشنى مەن توختاتقانتىم، چۈنكى تازا ئىشەنچلىك بولمايۋاتقانلىقى ئۈچۈن، لېكىن تۈنۈگۈن تەيۋەندە نەشر قىلىنىدىغان، يۇتۇبقا چىقىدىغان، پۇلغا قارايدىغان ژىللا چىڭ خانىم شۇنداق دېدىكى، ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەننى تۇيۇقسىز ئېتىراپ قىلىشى مۇمكىنمۇ؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەيۋەننى زىيارەت قىلىشى مۇمكىنمۇ؟ ئەگەردە بىر زامان ئاشۇنداق ئورۇنلاشتۇرۇپ، باشتا ئېيتتۇققۇ، تارىخنىڭ ئورۇنلاشتۇرۇشى يا تەقدىرنىڭ ئورۇنلاشتۇرۇشى بويىچە مۇشۇ ۋەزىيەت ئاستىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ جۇڭگو كومپارتىيەسىنى يوقىتىدۇ دېدى، يوقىتىدۇ دېدى. ئەگەر بىرىنچى قەدەم، يۇقىرىدا تۆت قەدەم دەپتۇ، ئەمدى بىرىنچى قەدەم تەيۋەننى ئېتىراپ قىلىش ياكى تەيۋەننى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يەنە بىر نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى زىيارەت قىلىش مۇمكىنلىكى يۈز بېرىدىغان بولسا، ئارىلىقتا سۆزلىدۇق. شۇ ۋاقىتتا ۋەتەنداش، بىزنىڭ سۆزلەيدىغان سۆزىمىزمۇ ئۆزگىرىپ كېتىدۇ دەيمەن. قانداق ئۆزگىرىدۇ؟ مەزمۇن جەھەتتىن ئۆزگىرىپ كېتىدۇ دەيمەن. ھازىر نۇرغۇن مەسىلىلەر بار، بىز سۆزلىيەلمەيۋاتقان ۋەزىيەتكە نېمىگە قاراپ ئولتۇرۇپ. نۇرغۇن مەسىلىلەر بار. ئەمدى ھازىر ئىككى سايلام، ئىككى چوڭ مۇشۇ سايلام پەيتىدە ئىككى نەپەر نامزات ئامېرىكىنىڭ ئوغۇل-قىزلىرى ھازىر ئالدىمىزدىكى سايلامغا تەييارلاندى. تەييارلاندى. ھازىر پىرېزىدېنت ترامپنىڭ ئەل رايىدىكى سان پەرقىمۇ ئۆزگىرىشكە باشلىدى. پىرېزىدېنت ترامپنى قوللايدىغانلار كۆپىيىشكە باشلىدى. بۈگۈن دەيدۇ بىر خەۋەردە، ھازىر تور بېتىدە، ئامېرىكىنىڭ سولچى گېزىتلىرى، ئامېرىكىنىڭ سولچى گېزىتلىرى جو بايدېننىڭ بۇ سەتچىلىكلىرىنى خەۋەر قىلىشقا پېتىنالمىدى دەيدۇ. كۆردىڭىزمۇ؟ ئىنچىكە نۇقتا قاراپ تۇرۇڭ، ھە. جو بايدېننىڭ ۋە ئۇنىڭ ئوغلى خېنتېر بايدېننىڭ بۇ سەتچىلىكلىرىنى خەۋەر قىلىشقا پېتىنالمىدى، توختاپ قالدى دەيدۇ. مۇشۇنىڭ ئۆزى ئامېرىكىدا يەنە ئەل رايىنى ئۆزگەرتتى دەيدۇ. پىرېزىدېنت ترامپقا نىسبەتەن سايلامدا قوللاش نۇقتىئىنەزىرىدىن ئەل رايىنى ئۆزگەرتتى دېدى. مانا جەمئىيەت دېگەن مۇشۇنداق تەرەققىي قىلىدىغان نەرسە، ھۆرمەتلىك ۋەتەنداش. ھازىر گەپنىڭ ئۇچىنى چىقىرىپ قويايلى. بۇ يىل 7-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى لاشمېر تېغىنى زىيارەت قىلغاندا تۇنجى قېتىم ئامېرىكىدىكى سولچىلار، ئامېرىكىنىڭ سولچىلىرى دېگەن گەپنى ئېغىزغا ئالدى. ھازىر سايلام رىقابىتىدە بۇ گەپلەر ئەمدى ئاشكارا ئۇقۇملاشقان سەھنىگە، ئۇقۇملاشتۇرۇلغان سەھنىگە كۆتۈرۈلۈپ چىقتى، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ھازىر سىزگە داۋاگەر بولۇپ ئوتتۇرىغا چىقىۋاتقانلارنىڭ ھەممىسى جۇڭگو كومپارتىيىسىنىڭ ئەزالىرىنىڭ بالىلىرى. ئىككىنچى قىزىل ئەۋلادلار. ھازىر بۇ ئىككىنچى قىزىل ئەۋلادلار ئۇيغۇر تىلىدا سۆزلەيدىغان ئەۋلادلار جۇمۇ بۇلار. ئىككىنچى قىزىل ئەۋلادلار بىز ئۇيغۇرنىڭ داۋاگەرلىرى دەپ سەھنىگە چىقىۋالدى. بۇ ئامېرىكىدىكى سولچىل سىياسەتنىڭ ياكى ئامېرىكىدىكى بىر گۇرۇپپا سولچىل كىشىلەرنىڭ قوللىشى ئاستىدىكى ئۇيغۇر دەۋاگەرلىرىدۇر. ئەمدى بىز بۇنى قايتىدىن سۆزلەيمىز دېدۇققۇ. مانا، ئەمدى ھازىر كۈتۈپ تۇرايلى. پىرېزىدېنت ترامپ بۇ سايلامدا غەلىبە قىلسۇن. ئېنىڭدىن كېيىن ئەمدى پىرېزىدېنت ترامپقا نىسبەتەن بىزنىڭ ئىلتىجا ئۈمىدىمىز ۋە تەلەپلىرىمىزمۇ باشقىچە ئۆزگىرىدۇ. سايلامنىڭ نەتىجىسىنى كۆرەيلى، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.